السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأستاذ رشيد. متنساوش تابوناو معنا في لاشين ديالنا وتبارطاجيوها مع الأصدقاء ديالكم. اليوم غادي نشوفو le TMST, le taux marginal de substitution technique. TMST. Nous savons qu'il faut augmenter le capital CL diminue pour maintenir la même production. La production constante. La question est, si le nombre de travailleurs diminue de 1, combien d'unités de capital faut-il ajouter pour maintenir le même niveau de production constant? En d'autres termes, à quel taux pouvons-nous substituer un facteur de production à un autre? C'est bon? شنو هو لو تي ام اس تي؟ لو تي ام اس تي بشحال غادي نقصو الكابيتال، شحال غادي نقصو من الكابيتال باش نزيد واحد لونيتي في الترافاي pour maintenir le même niveau de production. هذاك هو لو تي ام اس تي. شنو هو لو تي ام اس تي؟ تي ام اس تي signifie que le producteur est obligé de diminuer combien d'unités de facteur capital pour avoir une unité supplémentaire de facteur travail. C'est bon? يعني شحال غادي نقصو من الكابيتال باش ونزيدو واحد l'unité في الترافاي et de maintenir le même niveau de production. C'est quoi le TMST? La solution, c'est la pente en un point sur les icônes indique le taux auquel un facteur de production peut être remplacé par un autre sans changer le niveau de production. يعني شنو هو لو طو اللي غادي يخليني نغومبلاسي ان فاكتور باغ ان اوتر. هذاك هو لو تي ام اس تي. كما كتشوفوا هنا le TMST mesure le nombre d'unités d'un facteur de production que l'on doit ajouter ou retrancher afin de maintenir le niveau de production constant. Après avoir retranché ou ajouté une unité de l'autre facteur de production. يعني ها هما les formules ديالو. Le TMST est égal moins la variation du capital divisé par la variation de L. هذا le résultat هذا le taux ديما كيكون بوزيتيف. سي بون كديروا ناقص باش ديما نخرجوا في لو بوزيتيف. علاش؟ حيت اصلا لو كابيتال غادي يتنقص. سي بون شحال غادي يتنقص لو كابيتال؟ يعني هذا ناقص مع هذا ناقص غادي يولي ديما لو تي ام اس تي بوزيتيف. ولا الا عندي فونكسيون يعني لا ديريفي دو ال ديفيزي على لا ديريفي دو كا. سي بون بارابور لا فونكسيون ديالي. ولا انتقال اصلا لا برودكسيون مارجينال دو ال ديفيزي على لا برودكسيون مارجينال دو كا. سي بون يعني في هذا شنو غادي نديرو؟ 3 ناقص 5 يعني ناقص 2. هذه هي لا فارياسيون دو كا ديفيزي على 2 ناقص 1 اللي هي 1. يعني ناقص اللي عندي في سميتو في لا فورمول ديالي ناقص 2 يعني 2 على 1. لو تي ام اس تي في هذه الحاله ايتيغال ا 2. شنو كتعني هاد 2؟ هاد 2 كتعني signifie que le producteur est obligé de céder ou diminuer 2 unités de facteur d'ILK pour avoir une unité supplémentaire d'IL. C'est la signification d'IL est juge. Bon. Pour maintenir le même niveau de production. C'est bon, il y a 100. Bon.
هذا هو لو تي ام اس تي. لو تي ام اس تي شنو هما لي كاركتيرستيك ديالو؟ لي كاركتيرستيك ديالو انه ديما كيكون بوزيتيف، سي بون. الثانيه قد ما كنهبطوا في هاد لي زو كونت شنو كيوقع؟ لو تي ام اس تي ديميني. لو تي ام اس تي يعني لا فالور ديال تي ام اس تي ديميني لوسكون ديسون لونغ ديال لي زو كونت ديالي، سي بون. هنا جوج على 3 قد ما كنتمشاو كيهبط هاد لو تي ام اس تي، سي بون. ونتمناو يعجبكم الفيديو ديالنا، وما تنسوش تابوناو معنا وتبارطاجيوه مع الاصدقاء ديالكم. شكرا.